فوٹو چیک کر لی، توں بھال آنا سر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ خیر ہووی۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک سائیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہو فٹ۔ اڄ تساں حیران تے پریشان تھیندے پیو سو، اے ساری فیملی جیڑھے ساݙے ویور ہن پئے، ساݙے دوست ہن پئے، کیونکہ اڄ ساݙے پراݨے یار ولا گھر دو آ ڳئن تے اساں ہک دفعہ ولا کٹھے تھیوں۔ ایویں نا سائیں؟ ایویں سائیں، خیر ہووی، خیر، خیر، حیاتی ماݨے۔ اڄ دی ویڈیو دے وچ سپیشل اساں ہݨ جیڑھا سفر کریندے پیوں، سیت پور دے ویندے پیوں، پتہ نہیں کتھاں کتھاں ویسوں، ساݙے نال یار وی ہن ضرور پئے۔ ݙکھیسوں سائیں۔ تے ساݙا موٹر سائیکل وی ساݙے نال ہوسی۔ ہیکوں ڄاݨدے ہوسو مٹھو بھائی جیڑھا کہ او کھجی تے چڑھیا، یاد ہے، 1.5 انچ دی پنڈ کھوایا ہاسے۔ جی ہاں۔ اساں ولا کٹھے ویکسین وی لوائی ہاسے۔ اے کراچی رہ ڳن تاں کراچی چوں اڄ آ ڳن۔ اے ہݨ آ ڳن، ساݙی ویڈیو ریگولر روز دی یوٹیوب تے اپلوڈ تھیسی۔ ایویں نا سائیں؟ انشاءاللہ، انشاءاللہ۔ کتھاں رہ ڳیو ہݨ؟ ڄلوں۔ ہݨ ڄلوں۔ باقی حال ولا ولا ونڈیسوں۔ بس سیت پور ݙکھا بس۔ ایویں نا؟ اچھا، ہنیں دا حال ولا وی، ہنیں دا وی تعارف تہاکوں پتہ ہے تھیندا رہ ویسی۔ تے اساں ہݨ جیڑھا نا موٹر سائیکل کوں کک مریندے پیوں تے ایݙے کوں کک لڳ ڳئی۔ او تاں ملیا نہیں ساکوں۔ اے ہے تیری زندگی تے ہے نا مراد، تیکوں ڳولیندے توں لبھدا نہیں۔ ہݨ میٹنگ دو انسان دی بݨکدی، ونڄݨا تے ہووݨا چاہیدا ہے نا۔ قسمت ری تے گھنا لبھدا نہیں۔ ایسی میٹنگ کیا ہے؟ پیسے سمجھدے۔ ایسی میٹنگ کیا ہے؟ کیا کریسو ساݙے کول؟ ݙیکھ جی پیار نال کیتی ویندے سے۔ نا، تو بھائی ایسی میٹنگ کیڑھی ہے جیڑھا کہ تیکوں سݙے تے توں سݨیا نہیں وی؟ ڳالھ سݨ۔ اچھا، تہاݙی خاطر تے میٹنگ چھوڑ ݙتی ہے نا۔ کیا کیتی میٹنگ چھوڑی؟ تے اس 2-3 گھنٹے دی تے ٻولیندے ودے سے اساں۔ یار، ایویں میٹنگ کوں بھائی، دوستو، پورے 2 گھنٹے تھی ڳئے نا، سائیں بندے کوں ٻولیندے ودوں، پورے 2 گھنٹے دے بعد جیڑھا نا، اے ساکوں ہݨ آ تے ملدا پئے، اساں انہیں کوں چاتی ویندوں سیت پور۔ پتہ نہیں اڳی تے ساݙے نال کیا کریندے۔ اڳی تے پتہ نہیں کیا کریندے، اے یا دھوکے چاتی ودوں اساں، ہک جاڑے ساکوں مری تے گھن ڳئے، مری تے گھن ڳئے۔ تیل دے پیسے کائنا ہن۔ ساݙی جیب وچ پیسے ختم تھی ڳئے، نہیں، حالات ایسے ہن۔ اساں اے تاں اللہ دا شکر ہے کہ بس ساݙے کنے 40-50 ہئی پیا جو کہ اساں واپسی آ ڳئے۔ تو گھر پہنچ ڳئے تھے بس۔ موٹر سائیکل سیڑھی چھکی ودوں، جو کہ 60 روپے نال ساکوں علی پور تئیں چکر لوا سڳدے، نہ تاں ہنے جاڑے وی تیل سستا، 123-24 روپے لیٹر ہا، ہے نا؟ اے بندہ جیڑھا دھوکے باز ہے، ول وی ساݙا یار ہے، او آہدے نا دھوکے باز ہووے، جو کجھ وی ہووے، یار یار ہوندے، ہے نا؟ اساں ہیکوں نہیں چھوڑیا، ݙیکھ، اساں ہیکوں ہاں تے رکھیا، ݙیکھ نا۔ کوئی منے تے بھاویں نہ منے۔ اے ساکوں چھوڑ ویندے پر اساں ہیکوں نہیں چھوڑیندے۔ ہݨ یار توں انصاف ہݨ یار میٹنگ تے بنا کرݨا چاہیدا ہے نا۔ بھلا توں تاں ساݙے نال صحیح نہیں رہندا نا۔ صحیح تے بندہ راہوے نا۔ اساں ہک زبان کرے نا، ایں ٹائم تے آواں توں لبھدا نہیں۔ قدرتی توں آ ڳئی، میں میٹر لویندا پیا ہم تیرا تے توں آئی۔ نہ، میٹر لویندا پیا میں اپݨا۔ ہاں۔ نواں لوائے وے یا؟ نواں، نواں۔ اچھا۔ نہیں، گھرا لوائے بھائی۔ اچھا، ہی نہ لوائی؟ جی ہاں، جی ہاں۔ مٹھو بھائی، ݙاڑھی شاڑھی تیری بڑوائی ہاسے ولا جا ڳئی ہے؟ نہ یار، ݙاڑھی ولا تھی ہے نا، ہفتے بعد پتہ نہیں مسئلہ کیا، خشکی ہے، پتہ نہیں کیا چڑھی وجہ ساری۔ اچھا، یار، اساں تاں ہݨ روز ݙاڑھی بݨیندے کھڑے ہیں، تے اوپر 5 روپے دا بلیڈ گھن تے۔ خود شیو کر کے ساری دا اساں تے کر نہیں سڳدے، نہ کرے نوں۔ پہلے مشین ہوندی ہے، جان چھٹی پئی، ہݨ 5 روپے دا بلیڈ گھن تے تیرے سامݨے بݨیندا، 2 ݙینہہ بعد، ڈیلی بݨیندا، 2 ݙینہہ دے بعد۔ یار، توں تاں ہمت کیتی۔ جݙاں پیسے نہیں ہوندے، جݙاں پیسے نہیں ہوندے ولا میری ݙاڑھی ݙٹھا ہئی کہ جیݙی وݙی تھی ویندی ہے۔ میں کنوں میں کائنی بڑویندا، بڑویندا ہاں تاں 1.5 مہینے توں 2 مہینے دے بعد بعد۔ او اپݨے دوست دے۔ اوندے مزے ہن، او اللہ دا بندہ ہر ویلے اوندے بینک اچ ہتھ ہن۔ ایویں صحیح ہے۔ مظہر دے۔ بھلا بڑے نوں تاں اپݨے دوست نوں بڑویندا خیر پروں سائیں۔ ہاں، ساݙا دوست ہے سائیں۔ اساں ہوندے کنوں بڑویندوں، بٹاں شٹاں دل کھول تے لینے، ہے نا سائیں؟ جی ہاں، جی ہاں۔ اچھا جی، کرنولا ݙکھا یار، ݙکھا۔ دیکھ یار، دیکھ یار، کرنولا دیکھو یار، دیکھ یار، یہ کرنولا، کرنولا یار۔ یار، ٻیا کیا ݙکھاؤں؟ مٹھو بھائی، مٹھو بھائی، مٹھو بھائی، ہی سال کرنولے دے پورے علاقے دے وچ، پورے وسیب دے وچ دھماں دھمیاں۔ دھماں، واقعی۔ ݙیکھو کتھائیں کتھائیں رڑ ہے پئی، کرنولا جا جا تے ہے۔ جی ہاں۔ ایندا کیا وجہ ہے بھئی کیوں کرنولا ہی سال عوام زیادہ رہندے؟ کیونکہ ایندا ریٹ نا بہت زیادہ ہے۔ زیادہ ہے۔ کݨک دا کم ہے۔ اچھا۔ یہ فصل ہے نا، ادھر تو کھاد پاݨی کم لڳدا ہے نا۔ آہدے پن 6، 6.5 ہزار روپیہ جیڑھا نا مݨ تے ویسے۔ تے ہندا نال ٻہوں فائدہ وی ہے، ݙیکھو تیل بݨدے سر والا، سر کوں تیل بندہ لا گھندے، اچار بݨا کے سڳدے ہیں۔ بس ݙو ترے لڳدن پاݨی بس سائیں۔ اچھا۔ زیادہ نہیں لڳدا پاݨی، اس طرح لوگ پیسہ کماندے ہیں۔ اساں ݙیہدے پیو تو بھئی ہر پاسے جیڑھا نا کرنولا ہے، کرنولا ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے مٹھو بھائی ہݨ اساں کتھاں کتھاں پہنچ ڳئے ہیں؟ اساں بس ہݨ گھٹی نال پہنچدے پیوں سائیں۔ دوستو، اساں جیڑھا ہے نا گھٹی نال پہنچ ڳیوں تے ہولے ہولے جیویں اساں ویندے پیوں تہاݙے نال ڳالھیں وی تھیندیاں پن تے نال دے نال دوستو، اساں اے جیڑھا سیت پور شہر دے وچ پہنچ ڳیوں۔ تاں پہلے پہلے جیڑھا ہے نا اساں مٹھو بھائی موبائل گھن آئے، موبائل دی خوشی دے وچ جیڑھا ہے ساکوں مٹھائی کھویندا پئے۔ انشاءاللہ۔ تاں ہے سئیں، مٹھائی کھاوݨ توں بعد جیڑھا نا ولا اسی مظہر حسین دی واری، جو ہوندا دل کریسی کھوے۔ جو ہوندا دل کریسی، او شے ساکوں جیڑھا نا کھوا ݙیسی۔ تے اساں جیڑھا نا ہݨ فائنلی جیویں جو اساں تہاکوں ݙسے سے کہ اساں سیت پور شہر دے وچ داخل تھی چکوں، تاں اساں ایݙے دے پیو سیت پور پہنچ ڳئے۔ مٹھو بھائی، ذرا توں موبائل کوں سنبھال، کیونکہ میں سٹیئرنگ سنبھلینا موٹر سائیکل دا۔ تاں الاؤ، تاں اساں کیڑھی دکان تے ڄلدے پیوں؟ بس جتھاں دل کرے سائیں۔ جتھاں ہے، تھوڑا اڳی تے کرو، سر کٹی نہ پئے۔ اے نہیں۔ جتھاں دل کرے سائیں، میں حاضر ہاں۔ اچھا، اچھا، اے کتھے تھی ہے سارا؟ میں کݙے ہی نہیں ویندا۔ تاں اساں جیڑھا ایویں موڑ مڑسوں نا، جی ہاں۔ اے موڑ دے وچ پہلی پہلی، او جی تو سموسے دی پلیٹ کھادا ہاسے، یاد ہے؟ جی ہاں، جی ہاں، او تھوڑے دور ہے، دور تے ہے۔ نہ، نہ، اے نال کھڑی ہے۔ تاں فائنلی دوستو، اساں جیڑھا نا اتھیں ڄلسوں، مٹھائی وی کھوسوں، اوں توں بعد جیڑھا نا ولا تاں ڳالھیں باتیں، تے اوں توں بعد ولا جیڑھا مظہر حسین دی واری ولا۔ جی ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ساݙا جیڑھا مشن ہئی پیا، ساݙا جیڑھا اپݨا خود دا شوق ہئی پیا مچھی دے پکوڑے کھاوݨ دا۔ لیکن او اتھاں ہیں ایرے دے وچ مچھی تاں ملدی کائنی، کیونکہ مچھی کھاوݨ کیتے ہیڈ تے ونڄݨا پوندے۔ تاں اساں تاں آئے ودوں سیت پور۔ جی ہاں۔ تاں جتھاں حکم کرے۔ نہ، اݙے ٻہوں وݙا سفر وی ہے تے اساں جیڑھا نا اݙے ہݨ کینسے ونڄے۔ تاں اساں اے ہݨ ٹرن جو کریسوں، اے دکان آ ویسی مٹھائی آلی تے ولا اساں۔ اے کیڑھی ہے دکان؟ اے ہے۔ اساں ہیں دکان تے ڄلوں یا جتھاں دل کرے سائیں۔ ہاں، تھیں ڄلدے۔ چلو، مٹھائی دکان تے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تاں فائنلی اساں دوستو ݙیہدے پیو تو سیت پور پہنچ ڳیوں مٹھائی آلی دکان دے اتے۔ تاں اساں اے جیڑھا نا ہݨ اتھاں لیندے پیوں ڈیرے، تاں مٹھو بھائی کوں۔ مٹھو بھائی کیا حکم ہے؟ جو سئیں تہاݙا حکم دل کرے میں۔ اچھا۔ تاں دوستو ݙیہدے پیو سو کیڑھے حساب نال اساں کٹھے تھئے ہیں اڄ۔ اڄ جیڑھی ساݙی ویڈیو ہے، ہک تاں بہترین ویڈیو تھیوݨ والی ہے، اوں توں بعد ول سارے ہیں ویڈیو دے وچ خوش ہی خوش ہے۔ ہک تاں مٹھو بھائی 30,000 روپے دا موبائل گھدا، ہیں خوشی دے وچ یار۔ مٹھو بھائی عالم دے یار، استاد ہو جانے، استاد کوں اساں سݙیندے پئے ہیں۔ اے مٹھو بھائی والے موبائل دی تاں فین ہی اٹھی ڳئے۔ اے موبائل گھدا، کیا موبائل گھدا ہے؟ اچھا، اے والا ہی دی ویڈیو بات کرے۔ استاد ہے، عادت ہے۔ ہاں سر۔ 400 روپے کلو ہے دوستو۔ تے علی پور تے 350 روپے ݙیندے۔ کل استاد نہیں آیا، میں انہیں کیتے گھن ڳیا ادھا کلو۔ ہاں، رس گلے ہوون، تھوڑا تھوڑا وچ برفی ہووے۔ استاد تھوڑا جائز جائز لا یار۔ مہربانی کر۔ ادھ کلو چلو مٹھائی چا۔ تاں اساں ادھ کلو جیڑھا مٹھائی دا منگویندے پیوں رس گلے۔ توں نال ونڄ ڳیا تھوڑی تھوڑی چٹا مٹھا کھوا پوݨی آلی یار، یکا رس گلے ہی نہ ہووے۔ کیویں نہ نہیں؟ توں ݙسا یار۔ باقی ماحول ہونا چاہیدا ہے۔ ہک ادھ میرے لیے جلیبی وی چاہتی ہے، کیونکہ اڄ ٻہوں زیادہ خوش ہیں۔ بڑا خوش ہیں۔ خوش ہیں ڳالھوں ہے کہ تہاکوں پتہ تے ہے پرانے سنگتی ہے۔ سارے پرانے سنگتی اے وی آ ڳئے، او مٹھو بھائی ہُݨی وی آ ڳئے۔ تو مٹھائی دا میں نظارہ ݙکھاواں، کیا کیا اساں کھاندے پئے ہیں۔ کیا کیا پوینا بھائی، میرے کول مٹھائی ہے، رنگ برنگی مٹھائی ہے بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا پوینا بھائی، ہک تاں اے تے پوا۔ ہاں، بھائی، کالا لڈو کوئی؟ کالا لڈو میرے کوں ٻہوں زیادہ پسند ہے جی۔ تاں اتھاں پکوڑے وی ہوندن۔ ماشاءاللہ، اساں جݙاں وی آندے ہیں سیت پور شہر دے وچ، تاں ہیں دکان تے حاضری لازمی ݙیندے ہیں، کیونکہ بھکھ لڳی ودی ہوندے تاں پکوڑے شکوڑے وی ہوندے، پلیٹ بݨا تے ݙیندن۔ کل پلیٹ کتنی دی ہے؟ 30، 40 روپے دی، جو کہ پہلے 20 روپے دی پلیٹ۔ اور وی اگر مٹھائی کھا لوں، بڑا گل پتہ کرے۔ پاݨی، پاݨی دے دے وی۔ آؤ سی بھائی صاحب واسطے۔ اے ݙیہدے پیو سو، اے مٹھائی۔ اچھا، اے جیڑھی مٹھائی ہے بھائی، اے کوئی حساب دی کھاوݨی ہے۔ اے وی موبائل دی خوشی ہے۔ اچھا، اے ویوو موبائل ہے۔ کیڑھا موبائل دا ناں کیا ہے؟ Y21۔ Y21؟ ہاں۔ جیڑھا نیٹ تے سرچ کیتا اوہو ہے؟ چلو ماشاءاللہ۔ اساں، اچھا، تہاکوں ایندا وی رزلٹ ہے جیڑھا۔ السلام علیکم بھائی، خیر ہے، ٹھیک ہو؟ ایندا وی تہاکوں رزلٹ ہے جیڑھا ݙکھیسوں اپݨے گھر دے اتے۔ پہلے پہلے مٹھائی لادی ہے، مٹھائی دا ذائقہ چکھدے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رنگ برنگ۔ اچھا، تہاکوں کھاوݨی ہے تاں تساں وی آ کے کھا سڳدے ہو۔ پاݨی پینا۔ یار، تھوڑا جیہا گھیو تے سر مارو یار۔ پورے دے گھیو پہ۔ تاں فائنلی اساں جیڑھا نا مٹھائی کھا گھدے سے، تاں ہݨ ݙیندے سے پیسے۔ بھائی جان کجھ رہ، مہربانی کرو، ݙیکھو سارے ویور کیا آکھن، ہر ویلے جݙاں وی سیت پوراں توں تہاݙے کنے آندے۔ تھوڑا مہربانی کرو۔ مہربانی، مہربانی، شکریہ۔ اچھا، چابی دا پتہ ہے کتھاں ہے؟ تاں فائنلی دوستو، اساں جیڑھا نا ہݨ سیت پوروں نکلدے پیوں۔ اے ہݨ پتہ کائنی کتھاں ویندے پیوں۔ ہاں، موٹر نال توں چلا، کیونکہ میں والا ولاگ بݨیساں نا، ایں وجہ سے۔ تاں ٹھیک ہے دوستو، ہݨ اساں، السلام علیکم۔ چاچا جی خیر ہے، ٹھیک ہو، خوش ہو، تکڑے ہو، ہیں؟ کتھاں گم تھی مٹے؟ کیا؟ کتھاں گھمے نہیں تو؟ کجھ گھنو ہݨ اوندے کنوں۔ جتھاں جلو، علی پور جلو، تہاݙی مرضی۔ علی پور ہݨ کیا کرݨا؟ علی پور تاں ساݙے نال علی پور سدھا۔ علی پور کنے والا سدھا گھر تو۔ جائیں آ سلطان پور تو جلو، سلطان پور جلو۔ فائنلی دوستو، ساݙی اے جیڑھی صلاح بݨ ڳئی ہے، تاں او بݨ ڳئی ہے علی پور توں۔ ٹھیک ہے نا سئیں؟ کلچ ہے جیڑھا نا تھوڑا تھوڑا کھول۔ اڳوں والا جیڑھا نا والا خالی 50، 60 روپے دا تیل۔ تاں اڳوں ہک ساݙا دوست رہندے جو کہ اوندا ناں ہے اختر منڈا۔ تاں او مرکنڈے دی وستی کنے جیڑھا رہندا پئے، اساں او اوندے کول وی ݙسوں، اوندے کنوں چکر وی لیسوں تے ایں حوالے نال دوست کوں وی مل گھنسوں۔ تاں ٹھیک ہے، اساں ہݨ تہاݙے سامݨے جیڑھا نا مٹھائی کھادی ہے سے، مٹھائی کھاوݨ توں بعد تھوڑا ہوں مہربانی کیتی ہے، کیونکہ ہر پھیری اساں جݙاں وی آندے ہیں سیت پور تاں پلیٹ، کئی پلیٹ تھی ڳئے، پکوڑے، سموسے اوندے کول کھاندے آندے ہیں۔ تاں او ہے جیڑھا ساکوں 10 روپے رعایت کر ݙیندے، ہے نا سئیں؟ ماشاءاللہ، اے ݙیہدے پیو سو، اے جیڑھا علی پور چوک ہے۔ مٹھو، اینکوں علی پور چوک آہدن۔ تے اے پا روڈ ہے جیڑھا ہے۔ جی ہاں، جی ہاں۔ اے پا جیڑھا روڈ ہے، او ہے، اے سیت پور۔ سیت پور، خیر پور، ہاں۔ ہاں، خیر پور۔ اچھا، اے علی پور توں جیڑھی روڈ ویندی پئی ہے سیت پور، ماشاءاللہ، نظارے جیڑھا تساں ݙیہدے پیو سو، خوبصورت نظارے ݙیکھ۔ کتھاں رہ ڳئی؟ میں اسلام آباد ہامی۔ اینکوں پہچاݨے وے، اے ساݙا دوست حاجی، جو کہ زندگی ایندی سعودی عرب دے وچ گزری ہے۔ جی، جی۔ سعودی عرب دے وچ جیویں اتھاں ٹرانسفر تھئے، اپݨے پاکستان دے وچ ولا نہیں ونڄ سڳیا۔ اے اتھاں پتہ نہیں ہݨ کیڑھا کیڑھا کم کریندا پیا۔ کیا حال ہے سئیں، طبیعت سے؟ اللہ دا شکر۔ ݙاڑھی اڄ بݨی؟ ہاں، صحیح۔ ماشاءاللہ، وال تیݙے وݙے ہن، ہݨ چھوٹے تھی ڳئے، کیوں؟ ہاں۔ وال وݙے ہن، چھوٹے تھی ڳئے۔ وݙے تھی ڳئے، چھوٹے تھی ڳئے نا، اڄݨ چھوٹے ہن، ولا اساں ݙیکھ رکھیندے پیوں، سال تھی ڳئے، وال میݙے وݙے نہیں تھیندے پئے۔ اچھا، اے ݙسا، میکوں اے ݙسا، نمبر تیݙا بند ہے، واٹس ایپ تے رابطہ ہی کائنی۔ میرا نمبر۔ اساں آئے سپیشل تیݙے کیتے سے، او اختر ہے اختر؟ اختر لنگڑا۔ ہاں، لنگڑا۔ ہاں، ٻیٹھا ہوسے یا گھر ہوسے۔ یار، او تے ذریعے ہوں کوں ساݙے ہوں، میکوں گاجریں کیتے آکھیا سی۔ اچھا۔ تے میں ہوں کوں مل ڳیا ولا پاں جلسوں ولا ٻیا۔ ٹھیک ہے۔ یا چلو، فون کر کے سݙوں یا ہاں، فون مارا، فون مارا۔ اچھا دوستو، جیویں کہ اساں تہاکوں یار، اے بڑا عرصہ، یعنی پیدائش سعودی عرب دی ہے۔ ہیں جی، سعودی عرب وچ ہی کوں ذرا الا ہاں عربی دے وچ ہی کوں۔ اے ابھی اکثر کوں سرے نے اڳے الا ہاں تھوڑی جہی۔ ٹھیک ہے، ما تتكلم عربي ولا لا؟ انت انا هذا ما ادري عارف ايش قاعد ٹھیک، اللہ دا بندہ۔ یعنی پیدائش سعودی عرب دی ہے۔ جی ہاں، جی۔ نمبر ملا ہوندا، آخر 044 ہوسی میرے خیال دے وچ۔ تاں ٹھیک ہے دوستو، ساکوں جیندا انتظار ہے، جیویں جو اساں تہاکوں ݙسے تے بھئی اڄ ساری ویڈیو دے وچ خوشیاں خوشیاں۔ 960۔ ہاں، ملا۔ جی۔ سارا دوست آندا وے۔ ناں کیا ہے نا؟ اے مل ڳئے۔ شاہ صاحب، ماشاء اللہ۔ السلام علیکم۔ اختر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اتھاں کھڑو، اتھاں دھپ لڳدی پئی۔ اچھا۔ اختر بھائی، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو، تکڑے ہو؟ نہ ولا جواب نہیں ݙتا کہ مس کال مرے نے تے فون آوے نا، آپوں کر گھندا ویں۔ ہݨ تے ساری مس کال دا جواب ہی کائنی۔ میرے ٻال سارے سکول ڳئے ودے۔ اچھا، تے کو اپݨے علاقے ڳئے نا، ڈھڳ ٻال، ٹینشن کیوں؟ اچھا، ہݨ ݙسا، کیا بݨیا مشین؟ پہلے مشین دا حال ہے۔ مشین آ ڳئی ہے۔ ڳئے نہیں؟ کل بندہ منتاں کریندا رہے، چلو 15000 ݙیوے چا، 2-3000 جیڑھا ہے، بھئی او ادھار تے ساکوں عید تے ݙیوے۔ میں کہ کوئی نہیں کریندا۔ 18000 دی منگوایم کراچی اچ، موٹر نال ہے، ہر شے نال ہے۔ اچھا، ولا ہݨ ڄول تھئی ٻلے نہیں، کھڑے نہیں دھپ دے اتے، ہک پاسے ڄول کے ٻیٹھا کے، ٻیٹھا کے کوئی کہنا۔ چلو ڄلو روڈ تے ڄلو ٻیا۔ توں ولا کدے ویندا پئیں؟ اندا پیاں پچھوں، میں او اپݨی لینڈ کروزر چھکی آوے۔ چلو، چلو، چھکی آوے۔ او حالی حاجی مل ڳئے، حاجی کوں نہیں سے چھڑیندے پئے، کیونکہ حاجی کوں چھوڑ ݙتو سے، تاں ولا ایہو اختر وی غائب تھی آوے سی۔ نہ، نہ، اللہ معاف کرے، غائب کوئی نہیں تھیندا، اے تیݙے نال ہے۔ اچھا، اے ݙسا حاجی بھائی، ہݨ تیݙی کوئی سنگت ہے کتھائیں کائنی؟ گھوٻی خود مکݨ والی ہے۔ گھوٻی مک چکی ہے، ہݨ کتھائیں ساݙے علاقے دے وچ گھوٻی کائنی۔ خود کتھائیں کائنی؟ کتھائیں کہیں کول۔ اچھا، گاجریں دا تاں سیزن ہے، گاجریں دا۔ گاجریں دا سیزن ہے پیا۔ تاں ایہو کر، مہربانی کر۔ رابطہ میں کریندا تو اپنی گاجراں کھویندا۔ ہاں، مٹھو بھائی، آئی گاجراں کھوا ݙیندے، چس پڑ ویسی یار۔ نہ، نہ، گاجراں توں کھاوݨ the tension نہ گھنو۔ مٹھو، توں ہولے چلا موٹر سائیکل یار، توں چلوا یار۔ تاں ٹھیک ہے، اڄ جیڑھا ساݙی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ جئیں جئیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، تہاکوں میں کھاݙے تے گاجراں کھوائی نا۔ ہاں، ہاں، گاجراں کھوائی آوے۔ اوئے رے چکا، اوئے۔ اختر کوں فون مار چا، آکھ ولا اساں کھاݙے تے ویندے پئے ہیں۔ ہاں، سڑک تے نہ ڳولے۔ بزی پیا یار رے۔ اچھا، او پھیری ہوسی۔ ظاہر کائنی، توں ݙیکھ تے سہی، وہمی بندے دا کوئی پتہ ہے یار۔ کہیں نہ بھائی، او گیڑی بندہ ہے۔ اچھا۔ میں ڄاݨدا ہاں جے بندیاں کوں یار۔ آؤ سہی، تساں اپݨے اے بڑوا گھنو۔ تاں اے او بندہ ہے جیڑھا موٹر سائیکل کوں ذرا ہک میل ونڄے نا، ہزار رکھے نے۔ ہک پورا کائنی کوں چلاوݨ دا آندا۔ اچھا۔ او ݙتی ہوندی ذمہ واری ہے، ݙتی او کیویں بھڄ ڳئے ہن او۔ صحیح ہے۔ اللہ دا بندہ۔ اے تے ہے۔ اچھا، گاجراں آپݨیاں ہن۔ ٻیا سݨا، نواں تازہ۔ زمین اپݨی مصادری ݙتی ہے نا۔ ٹھیک ہے، نہ، ارے، ہی سال تیݙی پنڈ نہیں پہنچی۔ اچھا، میری ڳالھ سݨ۔ ہاں، سݨا۔ میں جیڑھیاں اپݨیاں کھجیاں ہن، ڈھوا سٹیاں می، اے کیتا می، صرف ہیندا وچوں میں بچئی کھڑا، ہݨ جیڑھیاں کھجیاں ہن، سارے دا سر گھن ڳیا۔ سارے دا کیوں بھائی، سیزن کا نا کمے سے توں۔ کدا؟ پنڈ دا۔ ݙیکھ، او سیزن والے تیکوں پنڈ کھواوݨی ہے تاں تیکوں سکی ہݨ کھوا سڳدا، او مسئلہ کوئی سکی لاتی ہے ݙیکھ۔ ہیں؟ سکی میکوں ݙے چھوڑی، میں کلو کھاں تے اتنا پئی ہووے یا ادھا کلو۔ کیونکہ ݙیکھ، تیں ساکوں ہی پھیری پنڈ نہیں کھوائی، تاں ساکوں کھوا۔ تیکوں پنڈ کھویندا، ٹینشن نہ گھن۔ نہ، میکوں اے ݙے، ساریاں ویڈیو توں ݙیہدا رہندیں۔ ہاں، میں ݙیہدا۔ گروپ دے وچ ایڈ ہیں، لنکاں ݙیہدیں، سارا کجھ۔ سݨدا، سݨدیں، میں جواب کیوں نہیں ملیندا؟ کدا؟ پیر صاحب دے نال ودے رہنوں۔ ہاں، پیر سائیں۔ او موٹر سائیکل چھکیا۔ چھکی نہ ہوئے۔ چھکیا رو توڑ رستہ ہے۔ اے ساری مٹی ہاں، چھکیا مٹھو۔ اچھا، ہاں سئیں۔ ولا اے ݙسا، توں، تیݙا ہݨ موبائل کتھاں ہے؟ موبائل جیب وچ ہے۔ موبائل جیب وچ پاتی ودے تاں اے ساݙیاں، اے وی ساݙا ٻہوں وݙا فین ہے پیا، ہیں سئیں؟ اے تہاݙا علاقہ ساری اے ݙیہدا پئیں۔ گاجراں۔ ہیں، ہاں، اے میݙی ہے۔ اچھا۔ او اڳلی ݙیہدا پئیں۔ جی ہاں۔ او ساری میݙی ہے۔ او گاجراں۔ ہاں۔ اتھاں میں ہک کھجی دا اے بچائمی، باقی اݙے سارا اے کیتا میں۔ او ہݨ کھجیاں تے جکیاں تیݙیاں ہن اوہے ساریاں؟ او کائنی ساریاں، او جیڑھی پرلی ہک کھڑی ہے نا، ہاں۔ ایں توں بعد ساری میݙی زمین شروع تھیندی پئی ہے۔ ہاں وے، او گاجراں دھویندے نہیں پئے؟ ہاں، دھویندے پئے۔ اساں ہی کھاڑے تے باسوں توں چاہوں۔ تے چا وی ڳیا کھاݙے تے ڄل با۔ ولا اتھاں رناں ہوون۔ اپݨا ہے۔ رناں ہوون۔ میرے دا کھاݙا ہے، نہ میرا کھاݙا ہے۔ اتھاں رناں ہوون ولا۔ ہیں؟ رناں ٻیٹھیاں ہوون۔ رناں شناں نال یاری کائنی، اتے کوئی مولانا صاحب ہے، اوندے نال ہݨ ملوینداں سارے نال۔ اچھا، اچھا۔ اے میرا کھاݙا ہے۔ ڈگی تیری ہے؟ ہاں، اے ڈگی۔ پہلے ݙیہدے پیو سو، اے ساݙا اپݨے دوست دا جیڑھا نا، اے کھاݙا ہے، بور وی اتھاں ہیندا اپݨا تے آپ۔ ہاں۔ میکوں ہک چیز دا ارمان ہے، توں ساݙیاں ویڈیو ݙیہدیں، ساݙے واٹس ایپ تے ڳالھیں وی سݨدیں، لیکن توں جواب نہیں ݙیندا۔ میں کل اے سݨیے، میں آکھنے نویں لنک بندہ سٹیندا پیا، توں سٹیا نہیں وی۔ ولا یار تیݙا ولا او آکھیسی ایڈ نہیں کیتا ہک بندے کوں۔ ولا او توں ایڈ کر چھوڑی، ولا اوندی جواب آ ڳئی ہے۔ ایویں ڳالھ ہے۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ اے ڳالھ تے ہی سچی۔ اچھا، توں ہݨ کتھاں کتھاں کماوݨ ڳیا ہاویں؟ میں اسلام آباد ڳیا۔ میں تے اختر کوں فون مار رہے، او ݙیکھ، او ویندا پئے، او ݙیکھ۔ اختر پہنچ ڳئے، اساں او ویندا پئے یار۔ توں ایں آ، گاجرا تھمدو۔ او غصہ دی یار۔ اتوں کیا پتہ رستہ نہ ہووے۔ مٹھو ݙے ڳیا۔ توں ٹینشن نہ گھن، جتھاں نہ ہوسی اتھاں بڑوا گھنسوں۔ اچھا۔ ہاں۔ یار، اے نہ ولا، او نکل نہ ونڄے نا ولا۔ او نکلدا کتھائیں نہیں۔ ٹینشن نہ گھن، او فون کریسے۔ اے سئیں سارے ہن سلیم صاحب۔ سامݨے جیڑھے گاجراں دھوئے نے کھڑے ہن۔ ہاں۔ تے اے جیڑھے حافظ صاحب کھڑے ہن۔ اے حافظ صاحب اپݨا تعارف کروا۔ السلام علیکم۔ چاچو خیر ہے؟ استاد کیا حال ہے؟ خیر ہے جی، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ سوہݨے دے احسان ہن سئیں، اساں وی ٹھیک ہیں۔ گاجر اپݨی پسند دی چوڑی آپ تے کھادی آؤ۔ اچھا، اچھا۔ ہاں، اتے چڑھ تے ٻہہ ونڄو، جیڑھی پسند آ ونڄے اتھوں چا گھنو، ٹھیک ہے؟ سچ سئیں۔ ہاں۔ ایسے ہی، اے اپݨے ہن گاجراں؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ اے سلیم صاحب دے کیا گاجراں ہے۔ اچھا۔ ماشاءاللہ، او اڳوں اے ہݨ اے جیڑھا روز ایویں رشکے بھری تے خیر پور توں ویندے پئے ہوندن، اے اوہے ہن؟ یا ٻئے پاسوں ویندے ہن؟ او ٻئے سائیڈ توں۔ اچھا، اچھا، ٻئے سائیڈ توں ہوندن، ٹھیک، ٹھیک۔ اے اپݨا علاقہ سنبھالی کھڑے ہوسن۔ اے تیرا رشتہ دار ہے، دوست ہے؟ اے میرا مامے دا چھوہر ہے۔ اے حافظ صاحب۔ اے وی میرے مامے دا چھوہر ہے۔ اچھا، اے تے ہݨ ولا ساکوں۔ اے حافظ صاحب، او ہلی شروع نہیں تھیندا پیا، لڳدے سٹ چاتی کھڑے ایندی۔ ہے تے اݙوں میں تے تھوڑا بہت چاوا گاجراں، اے وزن کیتی کھڑے، تلیاں نہ تھین۔ اے تے پیو سو، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ دیسی گاجر۔ ساݙے وسیب دے وچ گاجراں جیڑھا نا ہݨ گاجریں دی ایویں کٹائی شروع تھیندی پئی ہے، دھوئی تے جیڑھا نا اے ہݨ ایسی اے منڈی دے ویسن گاجراں، منڈی وچیندے پیو؟ کیویں گٹو؟ 600 روپے دا؟ 20 روپے دا کلو میرے خیال دے وچ ہݨ سستی تھی ڳئی، پہلے بڑی گاجر مہانگی ہے نا۔ ہاں، پہلے مہانگی ہے، اے ݙس توں نہ کہسنا ہی چکرے دے وچ کݙݨ کول آ ڳئی، اے اپݨا گھن گھدی۔ ہاں، میں ہنے جاڑے دا جݙاں توں کراچی آیا ہوئیں ساݙے کول۔ ہاں۔ یاد ہے او بے برف والے کارخانے دے وچ اساں تیکوں سمندر تے گھن ویندے ہاسے۔ ہنے جاڑے کنوں ولا میں اے کم جیڑھا شروع کر ݙتی ہے، اچھا۔ شعر و شاعری وی کرینوں، تیکوں پتہ ہے پیا۔ ہاں، ہاں۔ تے ولاگ، ہاں۔ ویڈیو بݨینوں۔ ہاں۔ سنگتیں کوں ملدوں، سنگتیں کوں کھلویندے وی ہوں۔ ہاں۔ کیویں حافظ صاحب؟ اے اللہ دا بندہ اپݨا کم ہے۔ ہاں، اے آپ خوش، سنگتی خوش۔ خوش۔ کیویں؟ خوش۔ گاجر ݙے کھاندے کھڑن۔ ہاں۔ میکوں گاجر چا ݙیسیں تے میں خوش ہاں۔ بس چا کیا ݙیواں، میکوں پتہ نہیں لڳدا۔ اولاد نہیں ہے، او جیڑھی کھٹی ہے، میکوں چا ݙتے۔ نہ، نہ۔ ایہا ڳالھ ہے، انہاں کہیا اس طرح میں سویرے میکوں آکھیا نے چا گھن۔ ہاں۔ اپݨے کھاوݨ کیتے اڳوں ڄلدو ہے۔ سو آکھے نے اے چاتی اپݨے کھاوݨ، میں کہیا ساکوں پتہ لڳدا نہیں کیڑھی گاجر ہے۔ مطلب او کھٹی آ ڳئی ہوسی۔ ہیں؟ ہیں وے، اے حاجی، حاجی اے دیسی وی ہوندی ہے، ولایتی وی ہوندی ہے، مطلب اے گاجریں دا وی ہݨ ایویں آ ڳئے کیا سسٹم؟ ہاں، ایویں یک گاجر ایویں، تھوم دانے ایویں۔ ہاں۔ اچھا۔ بندہ ہک آہدا پیا شہر دے وچ دکاندار آہدے میں گاجراں او ٻیاں گھن آیا، او ٻیاں کہیں نہیں گھدا، میں دیسی گھن آیا، دیسی گاجر جا ڳالھ مہانگی ہونی ہے تے رتی لال ہونی ہے۔ میں کہ کݙاں کنوں پتہ نہیں ہݨ اے۔ اچھا۔ اے ݙیکھ تے انٹرویو پورا صحیح بہترین ݙیسے، اے سمجھ یار، ایہو تے ساکوں سمجھاؤ۔ مٹھو، ساکوں تے پتہ نہیں لڳدا، گاجراں او ٻیاں گھنوں، ساکوں او ٻیاں ݙے ݙیون۔ پراݨا ڄٹ ہے، ایں سال میرے خیال ہے گاجراں کینسی رہایا۔ کیوں کینسی رہایا؟